أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. التأكيد تابع يدل على تقرير المتبوع فيما نسب إليه. أو على شمول الحكم لكل فرد من أفراد النوع. والتوكيد على قسمين: لفظي وهو تكرير اللفظ الأول نحو جاءني زيد زيد وجاء جاء زيد. ومعنوي وهو بألفاظ معدودة وهي النفس والعين للواحد والمثنى والمجموع باختلاف الصيغة والضمير نحو جاءني زيد نفسه والزيدان أنفسهما ونفساهما أو نفساهما والزيدون أنفسهم، وكذلك عينه وأعينهما أو عيناهما وأعينهم، وجاءتني هند نفسها وجاءتني الهندان أنفسهما أو نفساهما، وجاءتني الهندات أنفسهن، وكلا وكلتا للمثنى خاصة نحو قام الرجل، قام الرجلان كلاهما، وقامت المرأتان كلتاهما، وكل وأجمع وأكتأ وأبتأ وأبسأ لغير المثنى باختلاف الضمير في كل والصيغة في البواقي. تقول: جاءني القوم كلهم أجمعون أكتأون أبتأون أبسأون. وقامت النساء كلهن جمعاء كتعاء بتعاء بسعاء. وإذا أردت تأكيد الضمير المرفوع المتصل بالنفس والعين يجب تأكيده بالضمير المنفصل نحو ضربت أنت نفسك، ولا يؤكد بكل وأجمع إلا ما له أجزاء وأبعاض يصح افتراقها حسا كالقوم أو حكما، كما تقول: اشتريت العبد كله، ولا تقول: أكرمت العبد كله. واعلم أن أكتأ وأبتأ وأبسأ أتباع لأجمع، وليس لها معنى هاهنا بدونه، فلا يجوز تقديمها على أجمع ولا ذكرها بدونه. بۇ بىر پەسىلدۇر. تەكىت بىر تابىدۇركى، ئۇقتۇرىدۇ ئۇ تابى مەتبۇنى مۇستەھكەم، مەتبۇنى تەقرىر قىلىشنى ئۇقتۇرىدۇ. ئانداق بىر نەرسىدىكى نىسبەت بېرىلدى. شۇ نەرسىنى ئاشۇ ئانداق بىر نەرسىدىكى نىسبەت بېرىلدى، ئۇ نەرسىنى شۇ مەتبۇغا. ياكى ھۆكۈمنىڭكى ئام ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ھەر پەرد ئۈچۈن مەتبۇنىڭكى پەردلىرىدىن بولغان ھەر پەرد ئۈچۈن. تەكىت ئىككى قىسىمدۇر. لەپزىيدۇر. ئۇ لەپزىي، ئاۋۋالقى لەپزىنى تەكرارلاشتۇر. جاءني زيد زيد وجاء جاء زيد دېگەنگە ئوخشىغان. ۋە مەنەۋىيدۇر. ۋە ئۇ مەنەۋىي بىر قانچە لەپزى بىلەن بولىدۇ. ۋە ئۇ بىر قانچە لەپزى نەپس، ئەيندۇر، ۋاھىد، تەسنى ۋە جەمئى ئۈچۈن. سىيغىنىڭ ۋە زەمىرنىڭكى ئوخشىماسلىقى بىلەن. جاءني زيد نفسه والزيدان أنفسهما أو نفساهما والزيدون أنفسهم دېگەنگە ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاشتۇر، عينه وأعينهما ياكى عيناهما وأعينهم. وجاءتني هند نفسها وجاءتني الهندان أنفسهما أو نفساهما وجاءتني الهندان أنفسهن دېگەنگە ئوخشىغان. ۋە كلا ۋە كلتادۇر تەسنىيە ئۈچۈن، خاسسەتەن. قام الرجلان كلاهما وقامت المرأتان كلتاهما دېگەنگە ئوخشىغان. ۋە كۇللۇندۇر، ۋە ئەجمەدۇر، ۋە ئەكتادۇر، ۋە ئەبتادۇر، ۋە ئەبسادۇر. تەسنىيەنىڭكى باشقىسى ئۈچۈن. زېمىرنىڭكى ئوخشىماسلىقى بىلەن كۇللۇندا ۋە سىيغىنىڭكى ئوخشىماسلىقى بىلەن قالغانلىرىدا. دەيسەن، جاءني القوم كلهم أجمعون أكتاؤون أبتاؤون أبساؤون دەيسەن. وقامت النساء كلهن جمعاء كتاء بتاء بساء دەيسەن. قاچانكى ئىرادە قىلساڭ سەن زەمىرى مەرپۇ مۇتتەسىلنى تەكىتلەشنى ئىرادە قىلساڭ، نەپس ۋە ئەين بىلەن ۋاجىپ بولىدۇ. شۇ زەمىرى مەرپۇ مۇتتەسىل تەكىتلەش زەمىرى مۇنپەسىل بىلەن. ضربت أنت نفسك دېگەنگە ئوخشىغان. ۋە تەكىتلەنمەيدۇ كۇللۇن ئەجمە بىلەن. مەگەر تەكىتلىنىدۇ ئانداق بىر نەرسىنىڭكى ئۇ نەرسە ئۈچۈن باردۇر. پارچە ۋە بەزى باركى دۇرۇس بولىدۇ. شۇ پارچىنى ئايرىش ھېسسەن. القوم دېگەنگە ئوخشىغان. ياكى ھۆكمەن. قانداقكى دەيسەن؟ اشتريت العبد كله دەيسەن ۋە دېمەيسەن، أكرمت العبد كله دېمەيسەن دەيدۇ. ۋە بىلگىل شۇنىكى جەزمەن ئەكتە، ئەبتە، ئەبسە ئەگەشكۈچىلەردۇر ئەجمە ئۈچۈن. يوق، ئۇلار ئۈچۈن مەنى يوق، مۇشۇ ئورۇندا ئول ئەجمەسىز. پەس، دۇرۇس بولمايدۇ ئۇلارنى ئىلگىرى قىلىش ئەجمەگە. ۋە يەنە ئۇلارنى زىكىر قىلىش شۇ ئەجمەسىز دەيدۇ. بۇ بىر پەسلىدۇر. تەكىتنىڭكى ئۈستىدىكى پەسىل بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ھىدايە نەھۋى دېگەن كىتابنىڭكى تابىنىڭكى ئۈستىدە كېتىپ بارىدۇ. بۇ تابى قانچە بولدى؟ بەش. بەشنىڭكى يۇقىرىدا ئىككىسى نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر ئۈچىنچىسى بولغان تەكىتكە نېمە قىلدۇق؟ كەلدۇق. مۇشۇ تەكىتمۇ ئۆزى نېمە ئۇ؟ تابى. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ بىر نەرسە تەكىت بولۇپ كەلگەن بولسا، مانا ئۆزىنىڭكى ئالدىدىكى ئاشۇ نەرسىگە نېمە بولۇپ كېلىدۇ؟ ئەگىشىپ كېلىدۇ. ئەگىشىپ كەلگەندىن كېيىن شۇ ئالدىدىكى نەرسىنىڭكى ئېرابى قانداق بولغان بولسا، يەنى 10 خىل نەرسىدە ئەگىشىدۇ دېگەنتۇق. ئەگەر 10 خىل نەرسىدە ئەگىشىشكە توغرا بولغان بولسا شۇنداق بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتبۇنىڭكى ھېلىقى مۇتەئەللىق بولغان بولسا، ئەۋۋالقى بەشىدە مانا ئەگىشىدۇ دېگەنتۇق، بۇمۇچۇ شۇنداقچۇ بولىدۇ ئەمدى. يەنى تەكىتمۇ بىر تابى. ئۇنىڭكى ئالدىدا بىر مەتبۇ ئىسىم بولىدۇ. بۇ مەتبۇغا مانا ئاشۇ يۇقىرىدا كىرگەن ھېلىقى نېمىلەر، ئاۋامىل، يەنى ئامىللار بىۋاسىتە ئۇنىڭغا تەسىر قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى ئىسىم تەكىت بولۇپ كېلىدۇ. تەكىت بولۇپ كەلگەن ۋاقىتتا ئۇنىڭ ئېرابى شۇ ئالدىدىكى نەرسىگە ئەگىشىپ، ئېرابتا، مۇزەككەر، تەسنىيە، جەمئىيلەردە مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. بۇ تەكىتمۇ بىر تابى. تەكىتمۇ بىر تابى بولۇپ، ئەسلى تەكىت دېگەن نېمە؟ مانا أكد يؤكد تأكيد دېگەن گەپ. يەنى أكد نېمە؟ كۈچلەندۈردى. بىر نەرسە ئاجىز بولغان بولسا، ئۇنى كۈچلەندۈرگەننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ تەكىتلىدى دەيدۇ ئەرەبچە تىلدا. ئانداق بولغاندىن كېيىن تەكىت دېگەن نېمە؟ تەكىت بىر ئەگەشكۈچ بولۇپ، بۇ ئۇقتۇرىدۇ. مەتبۇنى نېمە قىلىشقا، نېمە قىلىشنى ئۇقتۇرىدۇ؟ مەتبۇنى تېخىمۇ مۇستەھكەملەشكە، مۇستەھكەملىگەنلىكىنىچۇ ئۇقتۇرىدۇ. نېمىدە؟ ئانداق بىر نەرسىدىكى نىسبەت بېرىلدى. مانا شۇ نەرسىنى شۇ مەتبۇغا. شۇ مەتبۇغا نىسبەت بېرىلگەن بىر نەرسە بار. مەسىلەن، جاءني زيد نفسه دېدۇق. كەلدى زەيد، زەيدنىڭ ئۆزى دېسەك، مانا نفسه دېگەن گەپنىڭكى ئۆزى. ياكى بولمايدۇ، جاء زيد، زيد دېدۇق. يەنى ئاشۇ نفسه ئىككىنچى زەيد، ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ تەكىت. بۇ نېمە ئۇ؟ تابى. ئۆزىنىڭكى ئالدىدىكى نەرسىگە نېمە قىلدى؟ ئەنە نفسه دېسەك، زەيدۇنغا ئەگەشتى. يەنى ئىككىنچى قاتار زەيدۇن دېسەك، ئەۋۋالقى زەيدكە ئەگەشتى. بۇ بىر ئەگەشكۈ. بۇ نفسه مەسىلەن، ياكى ئىككىنچى زەيد دېسەك، بۇ ئۇقتۇرىدۇ مەتبۇنى مۇستەھكەملەشنى. يەنى مەتبۇ قاتى، نفسهدا زەيد، جاء زيد، زيد دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى زەيد، يەنى مەتبۇ شۇتى. شۇنى مۇستەھكەملەش. يەنى زەيد كېپتۇ دېگەنلىكتىن، ھە، بۇ ئادەمنىڭكى ئاغزىدىن، ھە، ئەمر ئاخۇن كەلگەندەك قىلدى، ئەمر ئاخۇن دەيمەن دەپ، زەيدۇن ئاخۇن دەپ قالغان ئوخشايدۇ دەيدىغان ئاشۇنداق بىر گۇمان بارتى، شۇ گۇماننى يوق قىلىپ، ئايەتكە كەلگەن كىشى كىم ئۇ؟ جەزمەن زەيدتىن باشقا ئادەمچۇ ئەمەس دېگەنلىكنى قىلدى، ئۇقتۇردى. نېمىدە دېسە، ئانداق بىر ئەمەس ئىدىكى، كېلىشتىكى، نىسبەت بېرىلگەن ئىدى بۇ كېلىشنى شۇ زەيد ئاخۇنغا. يەنى كەلگۈچى ئادەم كىمتى؟ زەيد. زەيد بولغاندىن كېيىن كەلگۈچى ئادەم، ئۇ زەيد بولماسلىقى مۇمكىنتى دەيدىغان، مۇخاتەپ گەپتىن چۈشۈۋاتقان ئادەملەرنىڭكى، سورۇندىكى ئادەمنىڭ شۇنداق كۆز قارىشى بارتى. ئانداق بولغاندىن كېيىن شۇنداق كۆز قاراشنى يوق قىلىش ئۈچۈن، كەم، ئۇ زەيد كەلمىدى دەپ قالماڭلار، ئۇ كەلگەن كىشى جەزمەن زەيد دېگەنلىكنى نېمە قىلىش بولغان بولىدۇ؟ ئۇقتۇرۇشچۇ بولغان بولىدۇ، دەيدۇ. ياكى ئۇ تەكىت نېمە ئۈچۈن بولىدۇ؟ ياكى ئۇ تەكىتنىڭكى ئۆزى، مانا، ھۆكۈمنىڭكى ئام ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. مەتبۇنىڭكى ئەپرادلىرىدىن بولغان ھەر پەردكە. ئاشۇ يەردە، مەسىلەن، جائەل قەۋمۇ كۇللۇھۇم دېدۇق. مەسىلەن، كەلدى ماڭا قوم، قومنىڭ ھەممىسى دېدۇق. ئەنە شۇ كۇللۇھۇم دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بۇ كۇللۇ دېگەن گەپ ئۆزى تابىئى بولۇپ، ئەل قەۋمىغا نېمە قىلدى؟ ئېرابتا ئەگەشتى. ئەگەشكەندىن كېيىن، مانا بۇ كۇللۇھۇم دېگەن گەپ بىر تابىئى بولۇپ، بۇ نېمىنى ئۇقتۇرغان بولدى؟ بۇ ئاشۇ ھېلىقى كېلىش دېگەن ھۆكۈمنىڭكى ئام ئىكەنلىكىنى مەتبۇنىڭكى، يەنى قەۋمنىڭكى نېمىلىرى بارتى ئۇ يەردە؟ پەردىلىرى بارتى. قەۋم دېگەن قانچە ئادەم؟ بىرەر 200 ياكى 50، 60، ئەڭ ئاز ئون نەچچە ئادەم بولىدۇ، يەنى بىر قەۋم بولىدۇ شۇ چاغدا. ئانداق بولغاندىن كېيىن قەۋمنىڭكى ئاشۇ قەۋم دېگىلى بولغان ئادەملەرنىڭكى ھەممىسىگە كېلىش دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئۆز ئىچىگە ئالدى. يەنى كەلدى ماڭا قەۋم دېگەنلىكتىن نېمە دېگەن گەپ؟ ھە، ماڭا قەۋم كەلدى دېگەن گەپتىن، بەزى كەلسىمۇ قەۋم كەلدى دېگەن گەپ دۇ بۇ ئادەم. بەزى كەلدى دېگەن گەپ، پالال-پالال كەلمىگەن ئوخشايدۇ دەيدىغان مۇنداق بىر نېمە بولۇپ قالدى، گۇمان بولۇپ قالدى. مانا شۇنى يوق قىلىش ئۈچۈن نېمە دەيدۇ ئۇ ئادەم ئۇ يەردە؟ كۇللۇھۇم. يەنى ئۇ قەۋمنىڭ ھەممىسى كەلدى، ئۇ بەزىسى كەلمىدى، ئۇنداقچۇ ئەمەس دېگەنلىك نېمە قىلغان بولىدۇ؟ ئۇقتۇرغانچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ تەكىت، يەنى يۇقىرىدا تەكىت ئىككى خىل نەرسە بولىدىكەن. بىرسى ئاشۇ ھېلىقى مەتبۇدىكى ھۆكۈمنى نېمە قىلىش؟ كۈچلەندۈرۈش. كۈچلەندۈرۈش مەتبۇدىكى ئاشۇ مۇستەھكەملەش، نىسبەت بېرىلگەن نەرسىدە. ئىككىنچىدى نېمىكەن؟ ئاشۇ ھېلىقى مەتبۇنىڭكى ئەپرادلىرى بولسا، ھېلىقى ھۆكۈم، نىسبەت ھۆكۈم، ئۇنىڭغا ئام ئىكەنلىكىنى نېمە قىلىدىكەن؟ ئۇقتۇرىدىكەن. ئۇقتۇرغاندىن كېيىن، مانا شۇ تەكىت ئىككى قىسىم بولىدۇ. بىرسى لەپزىي. يەنى ئۇنىڭكى تەكىت ئىكەنلىكى ئوچۇق ئاشكارا لەپزىيىمىزدىچۇ چىقىدۇ. مانا بۇ لەپزىي بولغان تەكىت ئەۋۋەلقى لەپزىينى تەكرارلاشتۇر. بىرىنچى قېتىم، يەنى ئاشۇ كالامنىڭكى ئىچىدە مانا شۇ بىر كەلىمە بولۇپ قالغان بولسا، ئۇنى يەنە بىر قاتار دېگەن بولسا، بۇ نېمە بولىدۇ؟ تەكىت لەپزىي بولىدۇ دەيدۇ. مەسىلەن، جائەنى زەيدۇن زەيدۇن. كەلدى ماڭا زەيد، زەيد دېسەك، مانا زەيدۇن، زەيدۇن دېگەن گەپ تەكىت لەپزىي بولدى. چۈنكى زەيد ئىككىنچى قاتار يەنە نېمە قىلدى بۇ؟ تەكرارلاندى. مانا جائە جائە زەيدۇن دەپتۇ. مانا جائە جائە زەيدۇن دېسەك، ئەمدى ئۇ چاغدا كەلدى، كەلدى زەيد دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئاشۇ ئىككىنچى جائە بىرىنچى جائەنى كۈچلەندۈردى دەيمىز. يەنى چۈنكى بۇ بىرىنچى جائەنىڭكى لەپزىنى ئىككىنچى قاتار جائە ئەينەن دېدۇق. ئەينەن دېگەن بولغاندىن كېيىن بۇ نېمە بولدى بۇ؟ تەكىدى لەپزىي بولغان بولدى دەيدۇ. يەنى كەلدى، كەلدى زەيد دېگەن گەپ، زەيد كەلمىگەن ئوخشايدۇ دەيدىغان بىر گۇمان بارتى، ئۇنى كەلگەنلىكىنى جەزمەن قىلىش ئۈچۈن ئىككىنچى قاتار نېمە دېدى ئۇ ئادەم؟ جائەچۇ دېگەن بولدى دەيدۇ. ئىككىنچىسى مەنەۋىيدۇر. بۇ تەكىت مەنەۋىي مەخسۇس، يەنى بۇ تەكىت مەنەۋىي، مانا بىر قانچە لەپزى بىلەن بولىدۇ. يەنى بىر قانچە نېمە بىلەن؟ لەپزى. مانا بىر قانچە لەپزى بىلەن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ تەكىت لەپزى بولماي، ئۇ تەكىت مەنەۋىي بولىدۇ. بۇ بىر قانچە لەپزى نەپس، ئەين ئۈچۈن بولىدۇ. ۋاھىد، تەسنى ئۈچۈن كېلىدۇ بۇ دەيدۇ ئەمدى. مانا، ۋاھىد ئۈچۈن، يەنى مۇپرەت ئۈچۈن، تەسنىيە ئۈچۈن ھەم جەمئى ئۈچۈن بولىدۇ، ئەمما ئۇنىڭكى سىيغىسى ۋە زېمىرى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. مەسىلەن، جائەنى زەيدۇن نەپسۇھۇ. كەلدى ماڭا زەيد، زەيدنىڭ ئۆزى دېدۇق. مانا نەپسۇھۇ دېگەن گەپتىكى ئۆزى تەكىت مەنىۋى بولغان بولدى. مانا بۇ نەپسۇھۇ دېدۇق. زەيدۇنغا ئەگەشتى. مانا بۇ مۇپرەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نەپسۇھۇ بولدى ئەنە. تەسنىيە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە جائەنى زەيدانى ئەنفۇسۇھۇما دېدۇق. مانا زەيدانى ئەنفۇسۇھۇما دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنفۇس ھەم زېمىر ھەم سىيغىسى ئەنفۇس ياكى نەپسا دەپ، ھۇما دەپ مۇشۇنداق سىيغىسى، ئۇنىڭ شەكلى ۋە زېمىرىچۇ ئوخشىمىدى. يەنى جائەنى زەيدۇن ئەنفۇسۇھۇم دېدۇق. مانا زەيدۇنە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە زەيدۇن دېگەن نېمە بۇ؟ يەنى مەتبۇ، ئەنفۇس دېگەن ئۇنىڭ تەكىت مەنىۋى بولدى. ئەنفۇس. يەنى نەپسۇننىڭكى جەمئىسى ئەنفۇس بولۇپ، ئەنفۇس دەپ يەنى نېمە قىلمىدى، يەنى ئوخشىمىدى. ھۇم دەپ نېمە كەلتۈردۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىي كەلتۈرگەن بولدۇق دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش نەپسۇ ئەينۇدەك، يەنى شۇنىڭغا ئوخشاشتۇر، يەنى نەپسۇدەك بولىدۇ ئەينۇھۇ. يەنى ئەينۇھۇنىڭكىمۇ مانا بۇ ھەم سىيغىسى ئوخشىمايدۇ، ھەم زېمىرى ئوخشىماي، مۇشۇنداقچۇ كېلىدۇ. بۇنىڭكى تەكىدى مۇفرەت، تەسنىيە، جەمئى ئۈچۈنچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، جائە زەيدۇن ئەينۇھۇ، يەنى. كەلدى زەيد، زەيدنىڭ ئەينى دەيمىز. جائە زەيدۇن ئەينۇھۇما يا ئەيناھۇما دەيمىز. ۋە ئەينۇھۇم دېدۇق، ھەم بۇنىڭكى سىيغىسى ھەم زېمىرى ئوخشىمىدى. ۋە جائەتنى ھىندۇن نەپسۇھا دېدۇق، يەنى. ھا دەپ زېمىر ئەنە ئوخشىمىدى. ۋە جائەتىل ھىندان ئەنفۇسۇھۇما دېدۇق. مانا ئەنفۇس دەپ، مانا ياكى نەپساھۇما دېدۇق. تەسنىيە جەمئىي بولدى. ۋە جائەتىل ھىنداتۇ ئەنفۇسۇھۇننە دېسەك، بۇنىڭدىمۇ ئەنە ئەنفۇس جەمئىي، ئەنە ھۇننە دەپ زېمىر بىر-بىرىگە نېمە قىلمىدى؟ ئوخشىمىدى، مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بىر قانچە لەپزىي دېگەنتۇق، بىر قانچە لەپزىينىڭكى بىرىنچى، ئىككىنچىسى نەپسى ئەين. ئەمدى ئۇنىڭكى يەنە بىرى كىلتا، كىلا ۋە كىلتادۇر. بۇ كىلا بىلەن كىلتا پەقەت نېمە ئۈچۈن بولىدۇ؟ تەسنىيە ئۈچۈن. ھەرگىز ئۇ ھېلىقى مۇفرەت يا جەمئى ئۈچۈنچۇ بولمايدۇ دەيدۇ. قامەر رەجۇلان كىلاھۇما. كەلدى ئىككى ئەر كىشى، ئىككى ئەر كىشىنىڭ ئۆزى. ۋە قامەتىل مەرئەتانى كىلتاھۇما. ۋە تۇردى ئىككى ئايال، ئىككى ئايالنىڭ ئۆزى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن كىلاھۇما، كىلتاھۇما تەكىت مەنىۋى بولغان بولدى. بۇ مانا قانداق بولغان بولسا تەسنىيە ئۈچۈن كېلىدۇ. ئەمما مۇفرەتلەر جەمئى ئۈچۈنچۇ كەلمەيدۇ بۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن تەكىت مەنىۋىنىڭكى لەپزىينىڭ يەنە بىرسى نېمە؟ كۇللۇن، ئەجمە، ئەكتە، ئەپتە، ئەپسە بولىدۇ. مۇشۇ قانچە سىيغە؟ بەش. بۇ تەسنىيەنىڭ غەيرى ئۈچۈن بولىدۇ بۇنىڭ ھەممىسى. ئەمما مۇفرەت ئۈچۈن بولىدۇ، ئەمما جەمئى ئۈچۈن بولىدۇ، تەسنىيە ئۈچۈنچۇ بولمايدۇ دەيدۇ. زېمىرنىڭكى ئوخشىماسلىقى بىلەن ھەممىسىدە. ھەممىسىدە ئۇنىڭ ئاخىرىغا زېمىر كېلىدۇ، زېمىر ھەممىسىدە ئوخشىمايدۇ. ۋە سىيغىنىڭ ئوخشىماسلىقى بىلەن نېمە؟ سىيغىنىڭكى زېمىرنىڭ ئوخشىماسلىقى كۇللۇندا. يەنى كۇللۇن دېگەن لەپزىي مەنىۋى تەكىت بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى زېمىرى ئوخشىمايدۇ. ئەمما كۇللۇن لەپزىي مەيلى تەسنىيە جەمئى بولۇپ كەلسۇن، ئەينەن بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن كۇللۇندىن باشقىلارنىڭكى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە سىيغىسى ئوخشىمايدۇ. تەسنىيە بولسا نېمە، جەمئى بولسا جەمئى، مۇفرەت بولسا مۇفرەتچۇ كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، دەيسەن، جائەنىل قەۋمۇ كۇللۇھۇم. مانا، كەلدى ماڭا قەۋم، ئۇلارنىڭ ھەممىسى، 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 ھەممىسى دېگەن گەپ. مۇشۇ يەردە كۇللۇھۇم، ئەجمەئۇن، ئەكتەئۇن، ئەپتەئۇن، ئەپسەئۇن دېدۇق. مانا قەۋم دېگەن جەمئىي بولغاندىكىن، مانا كۇللۇن كەلدى بۇ يەردە، كۇللۇندا زېمىر. نېمە بولدى بۇ يەردە؟ ئوخشىمىدى. تامام، ھۇم دەپ زېمىر كەلدى، ئەنە جەمئىنىڭ سىغىرى. ئەمما قالغاندا سىيغىسى ئوخشىمايدۇ دېگەن. يەنى ئەجمەدە جەمئىي بولغاندا ئەجمەئۇن بولىدۇ سىيغىسى، جەمئىيسى. ئۇنىڭكى جەمئىيسى ئەكتەئۇن بولىدۇ، ئۇنىڭ نېمىسى ئەپتەئۇن، ئەپسەئۇن بولىدۇ دەيدۇ. ۋە يەنە تەسنىيە مۇئەننەس بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ دەيدۇ؟ قامەتىن نىسا كۇللۇھۇننە. مانا مۇزەككەر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەسنىيە بولغان، جەمئىي بولغان كۇللۇن ھېچقانداق ئۆزگەرمىدى. ئەمما ئۇنىڭ ئارقىسىدا كەلگەن زېمىر نېمە قىلدى؟ كۇللۇدا ئۆزگەردى. ئەمما قالغانلىرىدا سىيغىسى ئۆزگىرىدۇ دېگەنتۇق. يەنى ئاۋۇ جەمئىي بولغان ۋاقىتتا ئەجمەئۇن كەلدى، ئەمما مۇئەننەس بولغان ۋاقىتتا قانداق كېلىدۇ يەنە؟ جەمئاۇ، كەتئاۇ، بەتئاۇ، بەسئاۇ دەپ كېلىدۇ. تۇردى ئاياللار، ئاياللارنىڭ ھەممىسى، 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 ھەممىسى دېگەن گەپ. خوش، بۇ يەردە يەنە بىر گەپ نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. ئەمدى يەنە بىر گەپكە كەلدۇق. قاچانكى ئىرادە قىلساڭ سەن زەمىرى مەرپۇئى مۇتتەسىلنى تەكىتلەش. بىر زېمىركەن، ئۇ مەرپۇكەن، ئۇ مۇتتەسىلكەن. شۇنداقمۇ ئەمدى؟ زېمىركەن، پائىل بولۇپ كېپتۇ، ئۇ بىر پېئىلغا تۇتىشىپ كېپتۇ. مەسىلەن، مۇشۇ زېمىرنى تەكىتلىمەكچى بولسا، نەپسى ئەينى بىلەن ۋاجىپ بولىدۇ، شۇ زېمىر مەرپۇ مۇتتەسىلنى زېمىر مۇنپەسىل بىلەن تەكىتلەش ۋاجىپ. مەسىلەن، زەرەبتە ئەنتە نەپسۇكە. ئۇردۇڭ سەن، سەن، سېنىڭ ئۆزەڭ دېگەن گەپ. مۇشۇ ئادەمدە زەرەبتە دېگەن، تە دېگەن نېمە ئۇ؟ زېمىر مەرپۇ مۇتتەسىل. مانا زېمىر بولدى، مەرپۇ پائىل بولدى. ئەمدى تە دېگەن زەرەبتىگە تۇتىشىپ كەلگەن زېمىر بولدى. بىز بۇنى ئەمدى ئۇردۇڭ سەن ئۆزەڭ دېمەكچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە زەرەبتە دېگەن زېمىر مۇتتەسىلنى، ئەنتە دېگەن زېمىر مۇنپەسىلنى ئەكىۋېتىپ، ئاندىن كېيىن قانداق قىلىمىز، ئۇنى كۈچلەندۈرىمىز. بولمىسا، زەرەبتەنىڭكى ئارقىسى ئەنتىنى ئەكەلمەي، ئۇ چاغ نەپسۇ دېسەك، ئۇ چاغ نەپسۇ خاتا بولۇپ قالدى، تەكىت بولماي. نېمە بولىدۇ؟ زەرەبتە نەپسەكە دەپ ئوقۇپ قالغان گەپ. ئۇردۇڭ سەن ئۆزەڭنى دېگەن گەپ. ئۆزىنى ئۇرۇش بولىدۇ ئەمدى. بۇنى تەكىتلەنمەيدۇ. كۇللۇن ئەجمە بىلەن يەنە بىر گەپ. ھېچقانداق بىر نەرسە تەكىتلەنمەيدۇ. مەگەر ئانداق بىر نەرسىنىكى، ئۇ نەرسە ئۈچۈن باردۇر، جۈزئىي ۋە ئەبئاز بار. يەنى ئۇ نەرسىنىڭكى ھېلىقى پارچىلىقى بولىدىغان ئەپرادى بار. مۇشۇنداق بىر نەرسە، بىر لەپزى بولۇپ قالسا، شۇ لەپزىنى كۇللۇن ئەجمە بىلەن نېمە قىلىمىز؟ جەمئىي قىلىمىز. كى دۇرۇس بولىدۇ. مانا شۇ ئەبئازلارنىڭ، شۇ پارچىلارنىڭكى ئايرىش ھېسسەن. يەنى كۆزىمىزدە ئۇنى ئايرىپ، ماددىي، ھېسسىي تەرەپتە مانا ئايرىش ئىمكان بولغان، دۇرۇس بولغان نەرسىنى ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇللۇن ئەجمە بىلەنچۇ تەكىتلەيمىز. بۇنداقچۇ كېلىدۇ. مەسىلەن، يۇقىرىدا، مەسىلەن، جائەل قەۋمۇ كۇللۇھۇم ئەجمەئۇن دېدۇق. مانا كەلدى ماڭا قەۋم دېسەك، قەۋمنىڭكى ھېسسىدە نېمىسى بار؟ ئەمەلىيەتتە بىر مۇنچە پارچىسى بار، ئەپرادى بار. ياكى ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە ئۇنداق پارچىسى يوق، ئەمما ھۆكۈمدە بار. مەسىلەن، ھۆكۈمدە، ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە پارچىلىق بولمايدۇ. ئەمما ئۇنى ھۆكۈم قىلىشتا ئۇ نېمە، ئۇ پارچىلىق بولىدۇ. مەسىلەن، قانداقكى دەيسەن، ئىشتەرەيتۇل ئەبدە كۇللەھۇ دەيسەن. سېتىۋالدىم مەن قۇلنى، قۇلنىڭ ھەممىنى دەيسەن. ئەبدى دېسەك، ئۇ چاغ مەتبۇ بولدى، ئەنە، كۇللەھۇ دېگەن تەكىت. مانا بۇ قۇلنى دېسەك، ئۇ چاغ ئۆزى ئەمەلىيەتتە ئۇنى پارچىلىق بولمايدۇ. بىر دانە قۇلنى ئەمەلىيەت قالسا ئۆلىدۇ ئەمدى. ئەمدى بۇنى مەنىۋى تەرەپتە بۇنى پارچىلاش مۇمكىن. چۈنكى بىر ئادەم، بىر قۇلنىڭكى ھەممىسىنى ھەم يېرىمىنى، ئۈچتىن بىرىنى، تۆتتىن بىرىنى سېتىۋالغان بىر ئادەت باركەن بۇرۇنقى دەۋردە. ئانداق بولغاندىكىن، مەن ما قۇلنىڭ يېرىمىنى سېتىۋالدىم، يەنە بىرسى قويۇپ يېرىمىنى سېتىۋالدىم دېگەن گەپ بولىدىكەن. ئانداق بولغاندىكىن، ئەمدى ما يەردە مەنىۋى تەرەپتە نېمە قىلغان، پارچىلىق بولغان نەرسە. ئەمما دېمەيسەن، ئەكرەمتۇل ئەبدە كۇللەھۇ دېمەيسەن. مەن ئۇلۇغلىدىم مەن قۇلنىڭ، قۇلنىڭ ھەممىنى دېمەيسەن. بۇ يەردە ئۇلۇغلاش، بىر ئادەمنى ئۇلۇغلاش، ھېلىقى يېرىمىنى ئۇلۇغلىدىم، يا پۇتىنى ئۇلۇغلىدىم، يا كۆزىنى، يا يۈزىنى ئۇلۇغلىدىم دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندىكىن بۇ يەردە شۇڭا ئەكرەمتۇل ئەبدە كۇللەھۇ دېگەن گەپ ئىشلىتىلمەيدۇ دەيدۇ ئەرەبلەردە. بىلگىل شۇنىكى جەزمەن، يەنە بىلىپ قويۇشقا ئەمدى يەنە بىر نەرسە بار. بىلگىل شۇنىكى جەزمەن ئەكتە، ئەبتە، ئەبسە بۇلار ئەجمە ئۈچۈن نېمە ئۇ؟ ئەگىشىدۇ. تامام، ئەجمە ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئەگىشىپ كېلىدۇ. يەنى باشتا ئەجمە كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ تۆت دانە لەپزىچۇ، ئۈچ دانە لەپزى ئەگىشىپ كېلىدۇ. بۇ ئادەت بۇ دەيدۇ. بۇنى بىلىپ قوي. يالغۇز ئۇنداق ئەجمەسىز، ئۇنداق ئەكتە ياكى ئەبتە يا ئەبسەچۇ كەلمەيدىكەن. يەنە شۇنىڭدەك يەنە بىر گەپ. بۇلار ئۈچۈن ما تەكىت ئورۇندا ئەجمەسىز مەنىسىمۇ يوق. ئۇ مەنە ئېيتقىلى بولمايدۇ ئەجمەسىز كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مەسىلەن، نېمە دەپ، جائەنىل قەۋمۇ ئەكتەئۇنە ئەبسەئۇنە دېسەك، بۇ نېمە مەنە ئۇققىلى بولمايدۇ. ئۇنداقچۇ يوق، مەنىسىچۇ يوق. ئەمما تەكىت بولمىغان باشقا ئورۇندا، باشقا يەردە، ئەمدى باشقا ئەرەب تىلى بولغاندا بۇنىڭ بىر مەنىسى بار. ئۇ يەنە دۇرۇس بولمايدۇ. بۇلارنى ئەجمەگە ئىلگىرى قىلىش. ئەجمەنىڭكى بېشىدا جائەل قەۋمۇ، ئەكتەئۇنە، ئەبسەئۇنە، ئەبتەئۇنە، ئەجمەئۇنە دەپ مۇنداق قىلىش ھەم نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ۋە يەنە دۇرۇس بولمايدۇ، بۇلارنى ئەجمەسىز زىكىر قىلىش. يەنى مەسىلەن قانداق؟ جائەل قەۋمۇ، ئەكتەئۇنە، ئەبسەئۇنە دەپ ئۇ ئەجمەنى زىكىر قىلماستىنلا ئۇنداق دېگىلىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ مەنىنى ئۇقتۇرالمايدۇ-دە ئەمدى. ئانا ئەگىشىپ كېلىپ، ئاندىن كېيىن مېنىڭ مەنىم، مېنىڭكى بىلدۈرىدىغان مەنىمۇ يەنە ھەممىسى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ دېگەن بولىدۇ. بولمىسا ئۇسىز، ئەجمەسىز كېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق مەنى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلارنى تەكىتلىگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئەجمەسىز كەلسىچۇ بولمايدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.